اڄ انهن لاء هيئن ڇڪ کاڌي آهي، جيڪي پنهنجي ڪچڙي وهي ۾ وطن تان سر گهورڻ واري سرمستي ۾ ورتل آهن. پاڻ ٻيلي انهن جي انهيء سياسي سفر کان ايترا باخبر ناهيون، پر اها ڳالهه ته پنهنجي اندر ۾ به اٿندي رهي ٿي ته آخر ماڻهو ۽ مٽي جو پاڻ ۾ ڪهڙو رشتو آهي، جو سر گهورڻ کان به پاسو نٿو ڪري. هي سرد موسم، جيڪا پکين جي پيار ۽ پيچ اڙائڻ جي موسم آهي، جنهن ۾ گرم ساهن سان جسم ۽ روح ڪوسا ڪبا آهن، سٿر تي مٿو رکي گهري ننڊ ڪبي آهي. ڀاڪرن جي پناهه ڳولبي آهي. انهي موسم ۾ پيار ڪرڻ وارن کي گرم ڳوڙها ڏيئي وڃجن. اڄ دل انهن جي سرد لاشن کي ڏسي سرد ٿي، سو پاڻ ڌرتي جي تشريح ٿا ڪريون، منهنجا راڻا! جيڪڏهن ڪوئي پنهنجي ڌرتيء جي تشريح ڪرڻ چاهي ته هو ڪيئن ڪندو؟ ڇا بي ترتيب ڀيٽون، آڏن ابتن جبلن جون بي ترتيب قطارون، سريکا ميدان يا رڻ ڪنهن ڌرتي جي تشريح ٿي سگهن ٿا؟ ڇا هڪڙيء ڌرتي جي اها ئي تشريح آهي؟ پر ڪنهن ڌرتي کي رڳو زمين تائين محدود ڪيئن ٿو ڪري سگهجي؟ زمين ته ٿوري گهڻي فرق سان سڀني ملڪن جي هڪجهڙي هجي ٿي، پوء هو انهن کي پنهنجي ڌرتيء ڇو نه ٿو تسليم ڪري؟ هو اتي انهيء ڌرتيء تي پنهنجو پاڻ کي بي وطن ۽ لاوارث ڇو ٿو محسوس ڪري؟ هڪڙي ماڻهو لاء پنهنجي ڌرتي رڳو زمين جو ٽڪرو ناهي هوندو. ڌرتي کي ڪنهن زمين جي ٽڪري تائين محدود ڪري ئي نه ٿو سگهجي. حقيقت اها آهي جو ڪنهن به ڌرتي جي تشريح ڪري ئي نه ٿي سگهجي. ڇو جو ڌرتيء کي ڪهڙي وضاحت ڏيئي سگهجي ٿي؟ ڌرتي ته پنهنجي اندر ۽ پنهنجي ٻاهر هر شيء ۾ ڪنهن نه ڪنهن شڪل ۾ موجود هوندي آهي. هاڻ به پنهنجي اندر ۽ پنهنجي ٻاهر هر شيء ۾ موجود هجي، انهيء جي ڪهڙي تشريح مڪمل تشريح هوندي، ڪهڙي وضاحت مڪمل وضاحت هوندي. هڪڙي ڌرتي پنهنجي ئي پيٽ مان وهندڙ درياء ۾ به موجود هوندي آهي ته پنهنجي ئي پيٽ جي صحرا ۾ به موجود هوندي آهي. هوء پنهنجي ئي پيٽ تي گهلندڙ هوا ۾ هوندي آهي ته رڻ جي خاموشي ۾ به هوندي آهي ۽ ها وڻ ته هڪڙي ڌرتي جي وجود جا روپ هوندا آهن جيڪي ڌرتي جي ئي پيٽ جي پاڻي تي پلبا آهن. هونء به اها ڪنهن ڌرتيء تي موجود ڪهڙي شيء آهي، جيڪا انهي ڌرتيء کان سواء وجود ۾ آئي هجي يا جيڪا ڌرتيء کان سواء پنهنجي الڳ سڃاڻپ رکندي هجي ۽ اهي جيڪي ڌرتيء کي بيجان سمجهن ٿا، انهن کي رڳو ايترو سوچڻ گهرجي ته جي ڌرتي بيجان هجي ته هوء پنهنجي پيٽ مان جاندار شيون ڪيئن اپائي؟ جيڪو ٻار پنهنجي ماء جي پيٽ ۾ نو مهينا رهي ٿو، اهو ئي ٻار نون مهينن کان پوء ڌرتي جي پيٽ تي پلجي ٿو. هو ڌرتي جي هوا، ڌرتي جو پاڻي، ڌرتي جو ان کائي ٿو ۽ ڌرتي انهي وجود ۾ هوا، پاڻي ۽ ان جي صورت ۾ ۽ ان جي صورت ۾ داخل ٿي وڃي ٿي. پوء اهو ئي وجود انهيء ڌرتيء جو جز بڻجي وڃي ٿو. انهيء ڪري ڪنهن به ڌرتي تي وسندڙ وجود انهيء ڌرتي جو جز هجي ٿو. هوء ڌرتي کي پنهنجي ٻولي هر ڌرتي کي پنهنجي ٻولي هوندي آهي، جيڪا هوء پنهنجي ئي جز جي واتان اظهاريندي آهي. هن جي پيٽ تي وسندڙ وجود جيڪو ٻولي ڳالهائي ٿو، اها ٻولي انهي وجود جي نه پر انهيء ڌرتي جي هجي ٿي. هو ڌرتي جي ٻولي ڳالهائي ٿو، انهيء ڪري انهي ٻولي ۾ اها ڌرتي موجود هوندي آهي. جيڪڏهن ڪنهن ڌرتي جي وضاحت ڪرڻي آهي يا تشريح ڪرڻي آهي ته پوء اوهان کي اها ڌرتي پنهنجي جز ۾ مڪمل نظر ايندي. اهو جز ئي انهيء ڌرتي جي مڪمل نه کڻي پر حوالي طور وضاحت آهي. اهو ماڻهو جيڪو انهي ڌرتي تي ڄائو، نپنو ۽ وڏو ٿيو ۽ وري ڌرتي ۾ ملي گم ٿيو وڃي. ماڻهو جي تهذيب انهي ڌرتي جي تهذيب هجي ٿي، هن ماڻهو جي ثقافت انهي ڌرتي جي ثقافت هجي ٿي. انهيء ڌرتي ۽ انهي ماڻهو کي الڳ ڪري ئي نٿو سگهجي. جيڪڏهن ڪير پنهنجي ڌرتي سان محبت جو دعويدار آهي ته هن کي انهيء ڌرتي تي وسندڙ هر ماڻهو سان محبت هجڻ گهرجي. اها ئي ڌرتي سان محبت آهي ۽ انهي ڌرتي تي وسندڙ ماڻهو جيئن ڌرتي جو جز هجن ٿا، ايئن وري اهي ئي ماڻهو وري هڪ ٻئي جو به جز هجن ٿا. انهن کي به هڪ ٻئي کان الڳ ڪيئن ٿو ڪري سگهجي؟ اهي ماڻهو ڪيترن مذهبن، ذاتين، پارٽين ۾ ورهايل ڇو نه هجن، پر اهي هڪٻئي کان الڳ ناهن. اهي سڀ هڪٻئي جو حصو هجن ٿا. جيئن سمنڊ جا ڪروڙين قطرا سمندر جو حصو هجڻ سان گڏ هڪ ٻئي جو حصو هجن ٿا، ائين ئي هڪڙيء ڌرتي تي وسندڙ فرد ڌرتي جو حصو هجڻ سان گڏوگڏ هڪ ٻئي جو به حصو هجن ٿا. جيڪڏهن سمنڊ کي قطرن ۾ ورهائي قطرو قطرو ڪري ڇڏجي ته اهو سمنڊ پنهنجو وجود ته وڃائي ويهندو پر هو هر قطري ۾ پوء به موجود هوندو. ائين جيڪڏهن ڪنهن ڌرتي تي وسندڙ ماڻهو قطرو قطرو ٿي ورهائجي ويندا ته پوء اهي پاڻ نه پر ڌرتي کي ورهائيندا، وري به ڌرتي هر فرد ۾ موجود هوندي پر ورهايل هوندي. انهيء ڪري سمنڊ اڳيان قطري جي جيئن ڪا به اهميت ناهي، ائين ئي ورهايل فردن واري ڌرتي جي ڪا به اهميت ناهي هوندي. اها ڌرتيء پوء رڳو زمين جو ٽڪرو هوندي، جنهن تي جيڪو ايندو اهو وارث ٿي ويهي رهندو. پر انهي وارث ٿي ويٺل ۾ ڪٿي به ڌرتي نظر ڪونه ايندي ۽ نه ئي وري آيل جو انهي ڌرتي سان وجود جو ڪو رشتو هوندو. جيئن انهي ڌرتي تي وسندڙ ماڻهن جي ڪنهن ٻئي سان محبت ئي ڌرتي سان محبت جو ڀرپور اظهار آهي، ائين ئي وري انهيء ڌرتي تي وسندڙ فردن جي هڪ ٻئي سان محبت کان پوء انهيء ڌرتي تي موجود هر شيء سان محبت به ڌرتي سان محبت جو ڀرپور اظهار آهي. سڀيئي فرد گڏجي سڀيئي فرد گڏجي ڌرتي تي موجود هر شيء سان غير مشروط محبت جو اظهار ڪندا ته انهيء ڌرتي جو وجود ڪڏهن به فنا ڪونه ٿيندو. انهن فردن کي ڌرتيء تي موجود وڻ ٽڻ، پکي پکڻ، جيت جانور، درياء، ثقافت، تهذيب، نظارن سان محبت ڌرتي سان محبت آهي. جڏهن اهو محبت جڏهن اها محبت ظاهر ٿئي ٿي ته ڌرتي زنده ٿي پوي ٿي نه ته ڌرتي مئل هجي ٿي. اهي ڌرتي جا ماڻهو جيڪي انهي ڌرتي تي وسن ٿا ۽ انهي ڌرتي جا هوندي انهيء ڌرتيء جا وڻ وڍين ٿا، ائين سمجهو ته اهي وڻ نه پر انهيء ڌرتيء جون پاڙون پٽين ٿا. اهي جيڪي اقتدار ايوانن ۾ پهچي پنهنجن ماڻهن جي ووٽن جو سودو ڪري ڪروڙين ڪمائين ٿا، اهي ته ڌرتي جا ويڪائو آهن. اهي ڌرتي جي ڪوڙي محبت واري هام به هڻن ٿا. انهن جي محبت واري ڪوڙي هام پنهنجي ماء سان ويساهه گهاتي آهي. جيڪي پنهنجي ماء سان سچا ناهن، انهن کي ڇا چئجي؟ بهرحال اچو ته فرد بدران ڌرتيء ٿي سوچون ۽ هن ڌرتي تي وسندڙ هر فرد جا ڏک، هن ڌرتي جا ڏک معنيٰ پنهنجا ڏک سمجهون. اچو پاڻ ڌرتي سان محبت جو ڀرپور اظهار ڪري پاڻ ڌرتي ٿي پئون، جنهن کي ڪير به فنا نه ڪري سگهي. پنهنجي پاڻ ۾ محبت ئي ڌرتي ۾ ساهه ڦوڪيندي آهي. اچو پنهنجي ڌرتي کي عمر جا پل آڇيون. ماڻهو منجهه مٽي ڪي مهڪي توکي ڪونه سمجهه ۾ ايندو، رت اٻڙڪا کائي ٽهڪي توکي ڪونه سمجهه ۾ ايندو. مون کي ساڻ وٺڻ ٿو چاهين ڪارونجهر کي ڪوري کڻ تون ها هي سارو ديس کڻي هل جنهن ۾ ٽاڪ منجهند جو اڪثر مون کي وارو رڻ گجي ٿو ڪجلا سر تي ريک ڪجل جي ڀوڏي سر جو ڀر سجهي ٿو ناريل جو وڻ نشاني سارنگا جو گهر سجهي ٿو تو نه کٿيرو کيس به ناهي ٽونئر ٽڪون ۽ ويس به ناهي، ها پر توکي ديس به ناهي. ماڻهوء منجهه مٽي ڪين مهڪي، توکي ڪونه سمجهه ۾ ايندو، توکي ڪونه سمجهه ۾ ايندو.